بسم الله، الحمد لله، الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. اللهم وفقنا لما تحبه وترضاه، وبعد، فسلام الله عليكم ورحمته وبركاته. أيها الأحبة، وسؤال قف كسطو مسلم يسوي دين كرو ودول كان شوغا سيدي بيو صور تقاليسا انو ميشن نشوغو دين تي سنوي لاشغو قف كسطو ودول وغريب كوي هاي تاغا سترينجرا وهاو بالاين مشاكل تربضني انا لاريت كهري منيان مشاكل كوسية أدقية هاي مركا آتمادو أمد لسن وهدي تهي مبادئ دي دوردن هاي ستا إنا وحنو نمي هل كان إني نسأل رنتي سوي دينا بهبون قصاب سن وحنو نمي إني نوح وحكو بدلنو سوى حينون نمي إنين وح قرار صنو إنين وح وح قبدلنا توافضو دا يوقفكو هدو ربو أفكي سردغا كي سدين تي سوى حباينو ليبو بدل كان وحي وهيلا يوقاتو وور لقرتو متكالنا وحويان وحاقين اينا دهيساتو وحنا كدر ستين adiga waxa ay haysta inaad wax kororsatid bulshooyinka iyo qofka fardiga iyo mujtamaa hadii qofku waxa uu aaminsan yahay iyo culture ku wato iyo dhaqanka iyo afka iyo ka bulshadu iswaafaqsan yahay wuxuu dareemaa rayn iyo naxariis iyo deganaansho مشاكل كوي خير هذا ولذلك النبي عليه الصلاة والسلام حقوق المامية من أصبح منكم آمنا في سربه معافا في جسده عنده قوت يومه فكأنما حيزت له الدنيا بحذافيرها قفكي كسر نحطه سامك وبرسته في سربه أي في مجتمعي في أهلي في قومي دتكي سقفكي كوا بريستا سقو نبات قبا عافمات قبا وحو عنا هايستا كا أدون كوردن باكو ساوروري يعني قفكا نوحو هلي ألمن نفسي ولمن العقدي ولمن السحي ولمن الغذائي يعني وحو أباهنا نلاشا أباهنا يدبو هيا وحانا يسوافقسن بلشادو ويمي أما بلشادو كتر سيني هاي وحي آمن سنتهي يهو حامن سن يبا يسوا فغصن هدي قفكو او يما دمال آنو دقنكا أفكا كالجركا دين تلو داقين وحا أدكاتا سيدو يسوار جسكرايو وحا أدكاتا ويحيسين سيدو هايستو حنا وكرر صدا وحا فضوداتا إنو ملمو ذوبان وكرعو أو ضدك كم إنه هذا فضض مركا أي دعضة مركا إن بلشادو وحي رميسان تهي إيا وحا نقانو أه إيا ندام كيدو إيا أدو وحي أط رميسان إيا دم الدين وحيسيتا ما نقانكو أه إسكهري ما دان ومركا مركو قفكو دريمو الغربة ومركو استرينج نمضى دريمو إنو استرينجري ومركو دريمو تشالنج إنو كسهر جيدو way bulsho kasto meel ku dhaqan waxa la yaqaan ee waxay ilaalisaa identity-ga bulshadu leedahay waxaana ku ilaalisaa aan tariiq ilmi wal i'lam wal qanun wazarada waxbarashadu waxay ilaalisaa bulshada inay isku darto oo ay siiso identity-ga bulshadu lahaa qofkan ku soo biiray inay siiso i'lam kuna wasiido kale media
waxuu sheegayo iyo wuxuu ka waramayo iyo waa dhaqan iyo culture iyo hidde iyo af ay dadkan leeyihiin iyo taariikhdoodii intaa waxa dheer haddii ay intaasi ku anfici weydo sistamkaad ku qasbantay nidaamka guud alqaanuun sistam baa ku qasbaya inaad sistamka raacdo su-aasha isweydiinta le markaa waxay tahay meeshaa kaa gadisan sidee baad diin ugu dhexaysan kartaa marka aad meel kula nooca joogtid majhuudka ama effortka iyo costkay kugu qaadanaysa inaad waxaaga haysataa waa wax fudud waayo bulshada aad la nooshoo dhan baa dhan u wada socotaa saa daraaddeed afkaa lumi maayo dhaqa kaa lumi maayo diin kaa lumi maayo waxoogaa un adigu isalaaliso midhmidhka qaldan wixiisa inaad ka tagto ayuunbaad u baahan tahay laakiin sistemka guud wixii aad rumaysnayd buu wadaa marka inaad diintaada ilaashato ilmahaaga ilaashatid dhaqankaaga ilaashatid awoodda aad ku bixinaysa iyo hantida aad ku bixinaysa waa wax yar markaad se timaadid meel aad intiiba kaga gedisan tahay waxay u baahan tahay waqti ka badan iyo hanti ka badan iyo effort ka badan iyo caqli ka badan aad ku adeegsato si aad waxaagii hore u ilaashato u suurtoobi karto inaad waxna kororsato si dabana ilaahay qur-aanka wuxuu ku tilmaamayaa wa in tutiic akthara man fi lardi yudiluuka can sabiili illah dadka dhulka ku nool intooda badan haddaad aqbasho yudiluuka can sabiili illah baa ilaahay tilmaamaya jidkay kaa luminaya haddaba qofka halkan yimi waxaa la yidhaahdaa laba option ama laba doorasho qura laba khiyaaro keliyu haystaa khiyaar waa inuu u diyaar garoobo sidii uu diintiisana u xejisan lahaa iyo wixiisa waxna u kororsan lahaa hadduu arkayo taasi inaanay suurtagal ahayn khiyaar labaad ma jiro ee waa inuu meelu wixiisa ku haysan kara tagaa halgeebana tiraada halkaa dhib baa ka jirte dunida gebigeedba waa challenge intaad nooshahay waa alibtilaa تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا دوني ده واحد وشوكتان لغو يتحامو لكن هذا كوكو حرمتي مركا امتحان كان نوع تشالنج غرينيس تشالنج كا تربطين اتقاضته كان نوع اتقاضن كرتا تشالنج كا تشوغة هتا تكبيحي كرتو هدي انا تكنا وودي كرين waynaad qaadataa challenge-ki aad walba ka soo carartay oo nabad iyo dhaqaaliya cunno ku saabsisnaa kaa sidii aad u manage garayn lahayd waynaad waajahdaa laakiin meel ka dhexaysa ma jirto labadaa wixii ka dhexeeya waa dhimasho uun maxaa loo baahan yahay markaa inaynu haysanno teenni ilaahay qur-aanka wuxuu inoogaga warramayaa qisas tiro badan oo ku saabsan bulshooyin dunidan soo maray iyo siday u noolaayeen bulshooyinkaa ilaahay ka warramaya qur-aanka uu kusoo qisaskooda ku soo naqliyey qaar gaala ah iyo qaar muslimaba way lahaayeen ummadaha ugu tirada badan leh qur-aanku uu ka warramo waxaa ka mid a dadka yahuudda la yidhaahdo yahuudi waa bulsho taariikh dheer leh waa dad dad xun iyo dad wanaagsanba lahaa dad wanaagsan oo badan bay lahaayeen saa qur-aanku ka warramayo bal ee ambiye badan bay lahaayeen nebiyo nebi yacquub nebi yuusuf nebi sulaymaan nebi huud nebi muuse ambiyada qur-aanku warramayo oo dhammi de waa faamiligaa waa bulshadaasi ka tirsanaaye dad wanaagsan way lahaayeen a'imatan yahduuna biamrina lama sabaruu wakaanuu biaayaatina yuuqinuun wajacalnaa minhum a'ima ilaahay wuxuu leeyay iyaga waxaanu ka yeelay a'imo aayaadka iyaga a'imo sabray oo aayaadkaaga yaqiisaday oo dadka qudwa u noqday tusaale dhanka kalena kuwa xun bay lahaayeen ilaahay markaa qur-aanka wuxuu inoogaga warramayaa bulshada reer banu israa'iil ay dhahdo qayb mar ka mid a taariikhdoodii
إلهي يقول وقطعناهم في الأرض أمما وأن جوجوين نقول كانوا كسيرين نبى إلهيري قطعناهم في الأرض أمما منهم الصالحون ومنهم دون ذلك وبلوناهم بالحسنات والسيئات لعلهم يرجعون دد ونكسن نويل هايم بيل هيري دد حن نويل هايم وانا لقو قوي واتحامي بيل هيل ايو حسنات يا سيئات با وانا قيحهم صمبا والغوي تحامي لعلهم يرجعون ها حال كودي النقضي مركا ها قصص قال لي نوقو قوار رميا إن قار كم دي فعلا دي سميان إن صمينين إلهي وحلي مركا فخلف من بعدهم خلف ورثوا الكتاب كوا وحق ذال مري كوح كتاب كان حشيبا إلهي ورثوا الكتاب كتاب كويد حلين يأخذون عرض هذا الأدنى وحيقاضنا ينبا إلهي سبحانه وتعالى نلشا قابا وحيكسوا قارا واسكا قاضنا حلال يحارن يغان ويغين وهو يقولون وحيورانيا سيغفر لنا وأن الودن بدافع دونا وإن يأتيهم عرض مثله مر لبادا دين كيوكا لكو صبحنا يأخذوه با إلهي دوا قاضنا إلهي قول هذا محكوط الماما يدور صفو كو كتاب كو ويدح لين بني آدم كو حدد تكيس يحوق كيسا كو بحصده يوحو دحلا كو هلا أكتيس ويكو كالفدو دي بن آدم كو هديو مثلا المها ير هدي حول الله قد انتو انت بدن وحد عدائنا يمحي كو عياران وهي يومي ديدي دين يو لكن قف كو حوله وشقيسته كل ديدي حوق يحو نفتي سكو بحيو وول حج على بايا وي ادك تهيني كبحضو نولا شوردان با سيداسية دين تا دادك اولو انتا نفيا مال بصو سيسته وحي اوي جرو دي صحابة دي نبقية دادكاني ونلشو دادن باي سيستين ساوغيد واي كوات كايين لكن دادك نحالك وهلي سيدين نوكالي ميالو ما ينسكا قدالان اي داد مسلميني چوغان اسلام كون باينو ابا ياشي يا وويدين الله نحارستي كان نحالي واح كوستو وينو وچوغي مجرين ادنى مجهود ما ينقلينين قول الله نحالو تل ما ميقونا ايني كتوب كان نحالين نحال باي كوهالين وارثو الكتاب لكن دقا كودي محاي لحي كتل ما إلهي وحولي وحي دونا أنت إسكس ما يبى وحيلين إلهي وغفور رحيم سيغفر لنا وأنا ده بدافع دونا بنهاد مخوار دعاه إنه قفه إلهي نو غفور رحيم وهدو كسر نقضوا توبتك إنه جدك الصحة قاد إلهي دم جيس ودافع لكن قلتنا عادة دوام حي واسكر دم بنا يعني مكر دور واسيدنا إن شاء الله إلهي بنا ده بدافع بيلين إلهي بنا ده بدافع ما بريت هذا يتيت ما دنا والله وضيع ده مين يسدم بيجا والله وضيع رجدا يا عمل كا إلهي بدن بقدر في دوننا والله يا با إلهي لي ولدن إلهي وحكيري ألم يؤخذ عليهم ميثاق الكتاب ألا يقولوا على الله إلا الحق ودرسوا ما فيه والدار الآخرة خير للذين يتقون فلا تعقلون وركون ميان إلهي بلن كقادم بألا لي سبحانه وتعالى إن هنا إلهي بينك شيقين وكتاب كرين الدراسيين يوحى كجرة وردارت آخرة وفائدة بدن با إلهي لي وخير بدن تطكي إلهي كعب صوري ورمياني عقل إلهي با إلهي أفلا تعقلون ميان قرشد شقين با إلهي لي سبحانه وتعالى إذن جروب كواسا لغو تلمامين نغدين قار كلنا وحلة تلمامية والذين يمسكون بالكتاب وأقاموا الصلاة إنا لا نضيع أجر المصلحين كوا كتابك قبصد با إلهي لي مسك وبتضعيف يبا الاستعمال وهذا عربيد يعني هو واحد قب قبنا السؤال حكينا شو مسك هو غبطي لكن مسك و والذين يمسكون بالكتاب إلى هنا هو كتابك قبصنا يا حكينا يا وأقاموا الصلاة صلاة أوجية إن لا نضيع أجر المصلحين بإلى هنا ملوا من النبى إلى هنا هو سماح السبين يا أجر كودلوا من مايو إذن قصدنا إلهي وحين أبو شاقر هرب رشرين لقوقوي سيدا إنو كلفردني لو كلفردني إن إداد صالح أي إداد حنبا لهايين وهلا شاقر امتحان هذا وصوم مري بلونهم بالحسنات والسيئات لعلهم يرجعون
لكن waxa la tilmaamay group kaasi group inuu ka dambeeyay iyagu intay wax walba iska dhumbadaan diintooda aan xijisanin ee amalka in loo dambi dhaafi doono uu iska haysta waxay doonaan na sameeyaan iyo koox kaloo ah kuwa kitaabkooda intay qabsadeen xijistay oo salaadoodii oogay oo ilaahay leeyahay kuwa wanaagsanna ajirkooda lumin mayno idan waa labada wado wafka gariibka hamiduba ku biiraya bulsho ka badan markaad adigoo yar la joogto labada wado midunbaad qaadaysa su-aashu waxa weeyaan haddaba waa maxay wasaailka inagu xijin kara diinteenna sidaynu u xijin karnaa waxaan u baahannahay inaynu in yar dib ugu noqonno تجربتي صحابتي النبي عليه الصلاة والسلام يا نبي الله محمد وضعي أن كلهم لهم متك أدق بيكون ورايين متك أدق نبي محمد سوى كل قي على صدري عليه الصلاة والسلام قفي الله بي صدح بها الرمي لول قال إنه ويدقنا إيش يدقنا إن مكي ورول قال مدينة ورول قال مركة قال دقن كلتشر كلاي الله لغة دو سكمت بأي حيط لكن عقيدة هي دقن كغديسن كي جاهل غبي هيستين سيده باي ود عدين اي صحابه دي النبي عليه الصلاه والسلام كهرتغان و اي دين تودي و حجستان وحربا انان ان يرت المامنا افرتي سوره دود القران كو سو هردغي قران علماء و حسكو وفصين افر سوره دود بو سو هردغي اي انت بات التلمامه ولما أفرت الصورة دودة وضلنا ما همد والبقيب تيدهوري وصورة العلق اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم صورة داس قيب تاهوري وحكى له ينسو الدكتي يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر والرجس فاهجر ولا تمنن تستكثر ولربك فاصبر آيات كاسي هرير وحكى له سودكتي يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن الناشئة الليل هي أشد وطئا وأقوام قيلا إلى آيات كسيحية وحكى له سودكي نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون يا آياتك هاي علماء ذو إله ذان وحيقي كواد النبي محمد كسود عليه الصلاة والسلام وحاها قد كمركو كتشري لكن ما دام أن الله لا واجهه دونه هاي ذان قابك وحلا يسوق بره تعليمك السيقة بوبا قفك وحلا بره لكن نبي محمد وركي لوغو بلابي قابطك بار لوغو بلابي ملك الجبريل بلابي توقبتو قلقلي ايو اقرا كويري اي علماء ذو الادان وحال التابسين اي قمة الانتباه والصحوة وحصوصو عدا وحفظو دينانو هينينو حوق سوچستو دابا ترى قرآن كما كو سودكي قرآن كان يمحوك ورمي وحيد ادان آيات كان وحي شيغيان هدي لغو نقمو ووحى السبب كرا إن عيد مبادئ دي ده حيستو كود جناتو دين تاين حيستو آيات كان دور شايبه كور رميان ميدي وحويان كو وحي كور رميان قضية العلم يدو لغي يابو عرب إن الجهل كسو قنيت أقون إن وحبا كتشيرين وإن الله شهد عينك آهي علم هنا إن أنا قيمة بدنك تودا كل هين لكن وحي قرآن كو سهر دقي مسألة دا قلمك مسألة دا كتابة دا يا أخرس كي علم كي كساب سموها لبس صورة دود مركا نون والقلم وما يسطرون وحلقة قور رميا قلنك إيا وحلق قرأ اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم قضية العلم والقلم والسطور بالغ والرب هاي علماء ذو إلادا كو الجاهل وحبيس كما الدفاع كرو دي الله الربو دين تنيني نحيش سنو
وإنه نبرنا قضية العلم في نادم كو حكو وادا يسكو الدافعة ومسألة العلم وحانا علمي ولهين ما الدفاعي كرتيد وحانا تقرنين ما الدفاعي كرتيد وحانا تقرنين شبهات كاكو قبضانية ولقو شكي قلينية وحانا تقرنين أسئلة دادتك كبات جوابي كرتيد وحانا تقرنين ما قرن كرتيد محاضو هاي سطاه إذا نقول شيء أما شيء قوه الرأي إنه بهنا يهديه إنه ربنا إنه ندين أنا هاي سنة وإنه نقرننا وإنه نبرننا وإنه نقانو يعلننا عقيدة دي وحي شيء جيسو وإنه نقرننا ريسن إنك هدي كمان سنس كهدي وحكدم بيا وإنه نقرننا وإنه عقلي إنه وحقاضا كرنا نقطة وإنه سفي عن فهمنا كسوامد كل هذا آيات كان يكورم يا محويان وحيد هذا خير الدفاع خير وسيلة للدفاع هو الهجوم بين هذا وسيلة وقف يعني الدفاع لوجا لو إن هجوم أما ديار طهينة وحسك دين كرتين هدي أدقون لقوية رم بادي دكالون لقوة ضه والله ما يسا لكن إلهي النبي محمد كويل يا أيها المدثر قم فأنذر كان سدادا يوبا ليري كع أودك وحكاه الرئيس أودك كتاب من الأقرى إيه الرئيو ينكي النبي عليه الصلاة والسلام لحدة بلوتك سعوني هدنا وحلقوا بلا بينه كع أودكو إذن إنا دعوة سمينا إنا ندتك كل الدين تويرنا نوا وحكا إنسان يتين إنا نحيشن كرنو وحلقوا يلي مركها قم فانذر وربك فكبر ربي كان وينيه وثيابك فطهر مريها هاقية قلوب تادية كوريا هوسبا استاهر ريال والرجس فهجر حمها كجور كهجرود ولا تمن تستكثر إخلاص لك عليه واحد بحين سهم النشيقا وحلوي لمركا ولربك فاصبر وضضائنا تقا دانا مشاكل يا تشالنج عصب ويان يدنا الصبر بالليل كما حلينا قضية دكوة وقضية العلم هدين رمينا دين تن قصقنا نوحيش انه وين انه برنا قرنا سفي عنو فهمنا وهي اليوي اليربع كيدا اللي بعد نوامحي وين انه يدو شقينا دتك قارسينا انه نيس قارسينا وهين انه سكوط طهيرنا كوريو هاسبا حماها نكا هجرونا كقورو وحاسنا وين انه هادان الهي درتي خلاص challenge كاين غهر إيمان دوننا وين إنه صبرنا كاسة على فرق بنادم كو هدو شيء علوس قاضه وداله هدو challenge كو قط قاضه و يسديبه لكن قفك مسلم قال مرة بينه يسديبه محصة ما ينيا وحرير كاد إله إلا الله يضيء أتكيبة لقولي ضاد الربطه إن أدله كلمة دي سيا جرجر كيس أنا هشوا هذا اللي بكو غبصته ما حد كيف فكرته في كابينة مرة اللي بكو غبصته مثلا إكرام كل بروبل ما كو غبصته نقالة ربنا قالة مر كي بواحد فكر يسافر تلو حقاد ولا كعضة وحكو قصة حاضرة يعدي قرابة يطلي أصحابه هيدير وحيستات سلادي وحبي كاتاري كاري سابا مر كابا ما ده حاجة قصة حاضرة يا مركا واحد مركي بيتي جابني سبل انت اسع ولا اسكيره كا قادو اناد كونكشن لا سمي حديد اناد كو لا سميس الهي و خولاي هدي دين تن علاش ادرنتان اني حديد لا سمي صدر ادد من نبي محمد وحا لو يري صحابه يا ايها المزمل قم الليل الا قليلا نصفه او انقص منه قليلا او زد عليه ورتل القران ترتيلا habeenki kacba la yidhi nuski ama intiisa badan ama in yar nuska ka yare habeenki kac ilaahay xididkaad la leeday xooj waayo inna sanulqi calayka qawlan thaqila ba ilaahay war culus baan kuu dhiibayaa ba ilaahay diin kan inaad xambaarta waa culays ba ilaahay leeyahay haddaba culayskaasi si u fududaado ilaahay kaalmayso ilaahay cibaadadiisa iyo ku xidhnaantiisa iyo baryadiisa كالما يسبى إله إلي إن ناشئة الليل هي أشد وطن وأقوى مقيلة
مالين وردنا وإن لك في نهاري سبحا طويلة وتصبيح ذكر قبضي وتبتل إليه تبتيلا وكا سورة دورة بمركة واحد تلمامي ساقبتنا إنو تلمامينا حتى تقول دينتي نوية لتاركو قناعدان سلمك أنا الدعوة سميسان ودتك أوية دان إذن كنا استاهرسان صبر بال ليدين كبا هنيي هدي تشالنج كو حوغوبو مركز تا إلهي كو حدنو باليد بيده ملكوت كل شيء سيقا قعنتي سي وحوة لبا كتران الله وحوة لبا قعنتي سي كتران كو حدن باليد وحين لين مركا أفرت الصورة دو دهوري انتا سيكا ورميا صحابة دي سفي عن أفرتن وفهمي إلهي محكو سفي من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبديلا مؤمنين توحى كم دبا إلهي الرق كر شاقي وحي إلهي بلان لقلين قارنا وكل انتين يقول الدين تودي هستيد انتين قارنا وسقيان وح بدله كما يسمين دين تودي با إلهي لي ما يبدل إلهي وحكوت المامية رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة وإيتاء الزكاة يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار والرقبة إلهي لي أنا كمشغول تجارة هي بيع هي نغال الرادنتو إلهي حسكي سنقالو مدافية با إلهي لي إيه سلاة دا أغسطيه إيه زكاة دا بحينتيه دا وايو وحي كعب سنيان مالين قلبية دا إيه إنه با إيه قد قد دومان عند هذا إنت بدن سؤال هذي يقول لي سويدية وحكم إذا ميالهان مركلة شوه شقا دي إيه محالة إيه هذا إيه سلاة دي با إسكو بيق مويدة شيخ محالة إيه وحقيل لور رادين إيه محي شقا دونا دا إيه دو سويدين ملايين إيه حقا سلاة دا لغاه لوه فصح الله لنك صلاة كصباحة أما إلهي إلهي نوحينا لي رقا الدين تود هايستي أستان تود وحايا هاي وحايا رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة دول أنا كويعن أما أنا دافن تجارة يحول الرادسكو إلهي حسكي سي سلاة وقستي دي زكاة أنا دافن إذا وحي لين كو أفرت الشيء أما صدح ذا الشيء إنه نريد ضوضو بهان أفرت صورة ضد القرآن كوسه ردقات تلمامي ووحك وواد إنه دين تكو حجين كرنه وتجربة دي أي كصواب حين صحابة دي النبي محمد عليه الصلاة والسلام إلا أن يبدو القاليد بي تشوغيني وحي دين تو دي وحي تشستين أي أفا في أنا ما أنت الدور كالبدا بليانا وحي ستا قرآن كاسي لهي كوسه وحي شيغي وحي سوور وريتين يا وحويان وحابد قارن إيسا إن أد مسلم تاعي وحد قارن إيسا عبادة ذات الربطة سكرة إن أد وصم إيسا إن أد عبادة إيسا تاعنا عدنا كوغانين لكن أصل كوام حي أصل كو حويا الاعتزاز بدين دين هذا إن أد كفا عنطو إن أد كفا عنطا محاكا سنية إن أد كرسوني كو قبطين إيسا هاي وحي وغصح سنية دوني دين يالي تاسك إنسانيسا ولذلك ما إلهي قراك إيسا وحكوليه ولله العزة ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا يعلمون بإلهي إلهي با عزة يا شرف وردان اسكالي يا رسول كيسي يا انت الرميسي لكن منافقين تو أرمها ما أقبى إلهي لي منافقين تو ما أقبى إلهي لي بلا نيقنا الصحابة دي سيدي وأركيين لما قصة كوبن بان تلمام يا علماء التاريخ صور نقليان midii waa dagaalkii qadasiya markuu dhahay qadasiya waa dagaalkii ugu weynaa ee dhaxmara Iran ama Persia dawladdi loodan jiray iyo dawladdi Islaamiga ah meeshan hadda Iraq la yiraahdo uu dagaalku dhahay Iran tuna dee Iraq iyaga iska haystay madayn caasimadooda waa Baqdaad baa wax yar u jirta meeshaasi dagaalkii markuu muddo socday dagaaladaasi muslimiinta waxa hoggaaminaya wada عشرة المبشرين من كمدة سعد بن أبي وقاص يا سودانية كنوا عيدا كمسلمين تاوتا
لما بقولوا كون عيدن كل دو ايران تانا وحوطان الرستم لا يناضو مركا الرستم مو حسوتشي دي فكره دا وربلا وضع حضلو عيد صادر انا دي لحظ ليه صدح نمبا كلبا ميد لودري ما هردو لودرا واسوار استام بل ميد كلا صادر والسوار استام ميد كلا صادر صدح سحابة كلبا ميد لودري سحابة دي اللي ديري عن فلي عبد الله بن حذيفة يو مغيرة بن شعب يا ربعي بن عامر يعني سدح ذا هاي مرجينية على كل حال قصة الربعي بانو مشيقية ربعي بن عامر وان اندقال كسو تشري فرس يرو قابا وطا دان النور بلود دقال كسو تشري اسكر رفات صراري ابهدنا دونكو كم وغني ويا نين كان نينو هنشبيو كتلقى لو انتو عرشي سيمال دكتاي سررتي بغرطو يدا ايا كاربت كعصلا وري عرر نمبا لقوغلي مركا لكن فرس كيسي قابنا وطاسو قلي كاربت كيس كيسو دول إري دباتنا باركي موين ميشان يا الله أيو كوحر داي فرس كيسي حقي نكا بغر كوصو رغا وحالي دي ماي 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 لو لما قلا بغر كهوبك رستم هو بولا قلي ميسي هوبكا قردقو ماركا دو بلا هوبا هوكو يدي دقيسو إذن كا إيه يا داي سيدا إذن هدى إذن يقو أقلانينين واسكا نقونا يا ساو شاقا نكا مدحضا إذن walaa tago waxa la yidhi ninkii wuxuu yidhi ama waxay go dhama ku soo galaya ama waa iska tagaya soo daaya buu yidhi isaga wixiisa wata wixiisa isaga wata soo galay su'aal baa la weydiiyey ma jaa bikum haydin keenay ninkii wuxuu ka fikirayaa deen imankani dhul saxaara iyo gaajo iyo rafaad iyo harraad bay ka yimaadeen marka mala hadii wax la siiyo dowladdu iska laaluushto waa noqon karaan marka wuxuu leeyahay ma jaa bikum haydin keenay ربعي بن عامر وحوق جوابي جوابه الله ابتعثنا إلهي بان صوص عريبي لمرك كواد لنخرج من شاء من عبادة العباد إلى عبادة الله وحده إنا نعد الله الدون ضد كسر ردت كأضوما هي صدون صنيان وإلهي أضوما وغنقنا إلهي بان صوص عريبي لي وحنا لا صوص عريبي بلادنا كحرينا وضدك إنا نعد الضوما ونغني الرب ونا الضوما الله نغضه كسر نصعنا بولي وحن كلوص عن أبولي إن نضتك كسره من ضيق الدنيا إلى سعتها أدونك عريدي سين الكسر رب العيد أو سره من كان كربت كعسل الله جيبو عريدي خسارية من كان فرس كير جابون وت هيليا ما حدا أيانا للسعادة أدونك كنت صيا يعني حويا قفك وقناعة يا قلبي قفك مسلم كأدونك قعنتي سكوتشي وحوين لما كوحولي أدونك أنا إني دمري عديري قاعد أنا كاسار يا وحن كوسار يا بولي محي سعادة دي بلع عيدا وحن كلو كاب حيني نابولي من جور الأديان إلى عدل الإسلام ظلم قديم هن كاب حينينا وعدالة الإسلام كانوا كوكينينا إذا واحد تلمام إنسان كان يصير معتز بدين هو يجي ما بغر الله كل ما يا ما عدو دنا الله كل ما وح آمن سيء هيب كفانا يا كركي سكم موضة وجد بقى إلهي قرآن كوحنا وقلت المامية حتى هدي الله إذن كحوق بطه غزوة توحد مركي مسلمين تلا تشبيها إلهي وحلي ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين هل يدنينا بقى إلهي لي هنمرقونينا إذن كقرية هذا مؤمن تهين عند الله أكتس إذن كقرية هذا محي تهين هذا مؤمنين تهين قصة الله بعد بربعين تلمامة وشيء جيسة صحابة نسي الدين تودا وخل صنايه بيت المقدس يا شام ماشان إذا ما دي مسلمين تفرطي أنا نين عشرة المبشرين كم إذا هو قامني عبيدة بن الجراح إياه قامني لماكي كريستان كهاي ماشا يسكو قبتين مركي دقال الله دعين كدي بوحيدة هذين بيت المقدس وايد نكوري تشيرينا هشي سبانو قلينا لكن فرها أمير كنا عيدان هينو ديب بينه عمر بانو هشيس كاكسا حالينا ودي بينه وركي بو صادر عمر بو صاشي عمر با مدينة كصابحي سوى رب بيت المقدس فره دين اللي وريه ماركو ماشي أكتو دي مرأيو أي مسلمين تينا كهري ما دنيه وسود ويني سراكيشي يا عيد ما دي مسلمين ترقيه قاميني أي كهري ماشن وعمر صام مرأي وحكو صام مرأي مال ديدي يا دوبا ميدان ابو سومره دبيتنا انتو نيفكي كده دقي والله بدا كبود لبحي
ايوه هوغاميه لبديس كبودنا هلكو كسو قاطي وهاي صحابتي كهر يمادن marka عمر او نيفكينه هوغامينيا اغا هيين نن ده دوبا كوله كبي هنا هلكو كسيتا ابا عبيده marka و خويلي يا امير المؤمنين ما يسرني ان اهل البلد استشرفوك ما تشعلي سنايو ددك انو لكل منادق وصاتنا اني كو اركان ما تشعلي بولي يعني وحان كجعلان لها دقو دا أمير المؤمنون الموضوع أن روبا إيا وحبا تورا لحين إن هذا ما يشاتم هذا عمر وكا حراق أوه لو يقول هذا غيرك أبا عبيدة مدان أدقى حين مو يلاه دبو لي يعني عمر وحو لي أدقو أبا عبيدة وعشرة المبشرين كم يدو رقاها كم يدو إن تسيدا وفكرتو ما في لي نبول عمر قتل المامية إذا أنا ضيع هنا ميت لا ضيع رجاس بولي عمر بركة وحولي وحان وحين دد دليسن إسلام كورتي بختي قام وكان صبي يعني دد دليسن وأن قيمة لهين أيان وحين فعزنا الله بالإسلام ويل إلهي وحن ما قعيا ما موسى شرفنا ويا لدين تتن حب ما أننا هين بولي هذا إنه عربة هين لكن وحنو ماموس يا مقام بكوية لني ما كانوا الدين تتنقاضني سيدا وقد بو عمر وحلي فمهما طلبنا أما فمهما نطلب العزة بغير ما عزنا الله به أذلنا الله إمام الحاكم بكو سأل ورني سعيس هذا نكرر هذه النبو لي عزة يا شرفت وحان دين كان هنا دا نكرر هذه النه إلهي وانا دليني عمر وحلي عقاها يقندو بدو ده هيقنا وحان آمن سنة هنقفقوها السلام نمدن با وحي غن دكتي بولي مركا وحو كفانايا انو قف مسلمي مركا وحي لان هاي السلام كينا اينا نحيكي سنو وقرا ما هاينا انو كفانو معتز به نقونو داد ساقا كفانايا التمسك بالدين والفخر بانتسابي انو الدين تين حيكي سنو و انو يدا مسلم نهينا مسلم نمدى ايفان قوتي الهي وسقو نبي محمد الله الله يوحو لي عليه الصلاة والسلام فاستمسك بالذي أوحي إليك إنك على صراط مستقيم وإنه لذكر لك ولقومك وسوف تسألون إلهي وحنبه كله فاستمسك بالذي أوحي إليك قبصه وحجسه وحلقوسه وحيوذيب إلهي إليه إنك على صراط مستقيم وأيه جدته صنبض حسابه إلهي إليه وده صحة كتاك انت هايه وحيك حجسه إلهي كتل مامي تتنى إلهي وحلي وإنه لذكر لك ولقومك وسوف تسألوا قرآن كاية وحي كاية الدين تاسي لذكر لك شرف إيا شاك شاك بوي ديني أدقى إيا ضدك أقبا وسوف تسألون وان اللي دين وي دين دون أبا إلهي لي عزادة اللي دي سيئي شرف طاوحا كاية شاك إذن هدين الربنا إنو نهلك سيجو نكو وين الدين تاني حيجي سنة أسباب تي كان سنة سينا نو حيجي سنة وإنو الله نمادنا ويوهو الرئيسين إنو برانو أو قرانو إنو ضدك ويادنو إنو إلهي كحرانو وبستكاليسكي يوحينا قهر إيمانا ينا إنو أصبرنو ربنا كالميسانو إنتا كدب إنو كفانو ضد عزيزين كوا من كان يريد العزة فلله العزة جميعا با إلهي لي ورعيدي شرف دونيسا حق اللوم بالغير رادي با إلهي لي الذين يتخذون الكافرين أولياء من دون المؤمنين أيبتغون عندهم العزة فإن العزة لله جميعا لا يحلي كوان قال هذا أولياء ذكرك قرابة ذكرك تيسو دويستي المؤمن كان دركنا يا ما شرف بك الرادين يا با إله إلي ور إله يكتس ما شرف طالب رب إليه سبحانه وتعالى إذن وحلين هذين ربنا هل كنين نتشوقنا وإن الدين تن أقوانو لنا وين انو حيكي سنة وين انو كفانا انت اكدب حقوق دا كلا ادلا دا كمواطن ادو ودن كان دقيتا هاي مركاسات رادين كارتا وحنا دار راعين اياه نولوش هو تشالنج نولوش قبقى دبو عقبات لغا جواب ايو اما وين اد عقبات كهل كان كاكو هرمان ايا كجوابتا اما وين اد سكر نقطة ايا ادو واجه هذا محي عقبات دي حقا قتالي لابد مدنا يالي مايو وعد ماشو إلهي رير بنو إسرائيل كو أماني مركو كو الرمي وحولي
وجعلنا منهم أئمة يهدون بأمرنا وحن نرير بنو إسرائيل كي يلقار كمدة أئمة إماميو قادة ليدرس لغود ضيدو وقورمة لما صبروا وكانوا بآياتنا يوقنون بإلهي ومرك آيات كيغانا رميين وحجستين كل صبرين نوحي نبكو هرتمي بإلهي ساسي ليدر نمدو كهلين أما قيادة ده ساسي لغسي بإلهي إننا إلهي محوين إلي يا أيها الذين آمنوا صبروا وصابروا ورابطوا واتقوا الله لعلكم تفلحون واركوا إيمانك لغيها ليو صبر والله الصبر نكتب إلهي لي challenges قد ضد هو بناء آدم وحن كاهوري مريا يا بابا إلهي لي مركا هذا يقول تودا كوات كيسان أيان لا الصبر رقادنا تادا كوات كيسان إلهي لي ورابطوا لفايسك وكتر واتقوا الله لعلكم تفلحون إلهي نكعب صدى وأقول ليسن دون طار. دين تنا أنا هيسنو كحجي سنو. وكفان ومشاكل كأن قهري ما تكو صبره. معنى هذا ما ها دقق لفسنا أنا هانو. كبر با مركز سيدا ليدا هذا وحيو فهمه. قف عنيف أو فايلنت أو وحكة ستا قهري ما دينوي. ما يا. إلا يحل يؤتي الحكمة من يشاء ومن يؤتي الحكمة فقد أوتي خيرا كثيرا وما يذكر إلا أولو الألباب الحكمة والحنكة حلو بهن يهي حكمة يو قاب دقة لونا نولان كرو حديث كان يقن النبي عليه الصلاة والسلام حديث كسحيحين كويا لا عايشة وحي لا ضاي كوح يهودا النبي قوتي مكوي حما كميدا دبيتنا أي نبي يقول هبارة يقول كتشيسي إسلام كان إسكندي غيّا إن أنا وحن شيئين بوي ما دينا وحكوين هذا السلام عليكم السلام وبالله مخلط طوريا مركا واحد إسكندي يساقف وح سلام يا لكن سلام ما هي واحد السلام السلام بيد السلام عليكم وإلهي أكو إلى لي الله أكو حفظي نبضي كركا هاتوية السلام عليكمنا وجري كركا جهات جري كركا جهات مرجع عند النبي قوي ما دام بوحيد هذا السلام عليكم جري كركا جهات عايشة النبي قال فرد هذا حناق ذي مركا ويكون هذا الأيام بيمغش ده تنوع حناق ذي ده تنوع حكوت لي بل وعليكم السلام واللعنة إذن ككركين أن عضش عليه يجريد بها هذا بيكوت لي نبو عليه الصلاة والسلام عائشة دي سيدا وقائل سيبو الله هدلو حكويري عائشة إلهي ومد دبع سن ودبع شعل يحب الرفق في الأمر كله عائشة ملا وحي استريد دبع عني هل كان ملا مقبته نبو ملا وحي بانو مغلينين وحيني ما هو هدلين دبعتنا وحي تريد أولم تسمع ما قالوا إلهي الرسول كيسي وحي كو هدلين ميان مغلينين نبو عليه الصلاة والسلام وحولي ومغليا قد قلت وعليكم سمد بنا وعليكم مبان النبي عليه الصلاة والسلام رواية كحديث كاسي وحي وضت المام يا رواية بضاني ونبي كله إن الله تعالى رفيق يحب الرفق ويعطي على الرفق ما لا يعطي على العنف وما لا يعطي على ما سواه عليك بالرفق وإياك والعنف والفحش إن الرفق لا يكون في شيء إلا زانه ولا ينزع من شيء إلا شانه رواية كحديثة ما كان نسكو ورور إنه وحاول نبغو تلمام يا رفق يا دمرنت يا سيق بوي محلوق أبطا وأقرح بدن تيبو نبغو تلمام يا عنف يا شدة يا قلق الله فسران يا فايل نسكو روح مكر ليام بو نبغو لي يا فحمضو وحونا قال لك مك حيا بو نبغو لي لا وفول حما يعني الرفق قال لك مك حيا لا وفول حما هذا رفق ومركا وحبدت كما يالو إذا وحنا الدين تنران حكي سنو كو صبرنو تشالنج كأقبلو كهر تقنو مع كل ذلك نه ضد نقن السلام وكم مغضي أخلاق دي أنا هانو دان سعاش سكة لو لغو حويا وحنا أبا هانا إنين وكلا قرنو وام حي فرقي قول حيا الذوبان والاندماج إند ميلانتيد إيند دحقشيد أما سكلا هذين ونرهنو، محين قاضنا إنا، محين سكتة جينا، محين فائدة إنا، وكجد ضيانا إنا،
maxayna kaga dayanaynin wayna ino kala cadahay qadaya diin wixii diinteennu sheegtay compromise wayna inanka gelin compromise ma gasho waa caqiidadaadii waa diintaadii قضايا العلم والتجارب الإنسانية والتجارة وكذا وكذا وحاسنا وكغادرنا إذا وحي أنه هيسنين وين وحكو قرار صنع إيه وحي أنه هيسنين وحكو بدلنا ماها حين هيسنين أنه بحنو بدل قادرنا ماها سأو قيدين بدا وحا مقلد دون تاني يدول إليه بلشوين كو هيسنح قلانا ما انتقريشن بال لوبا هيا ما قلادة سوسيولة چيغا وحي كورمان بلشوين كو مركا يسوي ما دان دادك خلانوعي صدح شيء مدون بعد عبيدة هذا نقف كسترينجر كاما طائفة قليل كاه ماينورتي جروبكو إن جيتو سميان مال قلان أو جيتنا إن بدن دولدا ما أنت ما بتشر تبع البها قلك كوتشرة تريد أن نبأ أفرا جيتو ما شر تيجو دي ويا دي هراء مال قارا أنت اللي تقول لي سحري شري يمكن نت كان يميلي يعني وح كان سرير تادو يلا مركا جيتي هيسوق ما شرو اسمح لي كرتيد محايا لا مركا والله ما ميدون assimilation إن أد ميلنتي دو ميدنتي وهذا ده دكة كم النقطة إن أد قلبك إنجليز يرك النقطة دوش أنا كم يدو باتي وبرشة ده كم تاني مركا إيوه إن أد وحاجة أنا هيستيد أيضاً تتيجا جيه وحتى أنا هيستيد ده كنا وحنا كورديسيد وحنا ككورديسيد سيدا ودي عكرتها نبي عليه الصلاة والسلام وحشاد خطرت ضد كل عدونين الشيران إلهنا القرآن كوينا وشاد إلهي القرآن كوا كوشاد حتى قار أقول لها ومصالح ذا الدنيا كدور بضيع الله ما يبقى إلهي شاد القرآن كإلهي وحكت المامية لأنه كور رمي إليه واتلو عليه من نبأ الذي آتيناه آياتنا فانسلخ منها فأتبعه الشيطان فكان من الغاوين ولو شئنا لرفعناه ولكنه أخلد إلى الأرض واتبع هواه فمثله كمثل الكلب إن تحمل عليه يلهث أو تتركه يلهث ذلك مثل القوم إلهي وحدت المامية تتك وحد وشي كتابا إلهيني كي أنو آيات كسيني إذا قوين يهنها آيات بانو سيني با إلهي لي إلهي بو قرطي حقيقة بو قرطي الدين تفامي أقوم بو دين توياش لكن شيطان اسكا راعي با إلهي لي فانصلخ وكسيب تي دين تي سي وحكا لو مصلحة واركا وكدور بيضا دين تي وحكا نافصة دي محي مصالح الدنيا ويوكا لو واركو دي أيو وقتي شيطان كانوا راعي با إلهي لي إلهي وحلي هدان ودونه وأنه كري إلي لهي لكن سكا نولك اسكو نباي سكا دوكا كتش على دي دين كيس واتبع هواه با إلهي وحي نفتي سودونتو راعي ودي دينو حق الراعي كاس تساليه سوح لم يديبا ليلي ايجا وذاتك كتاب عرقا هي ايجا لم يديبا الى هاي قرآن كنت المامي ايجا با ليلي هدي اللي ارينا عربوا الله الله ديا هدي اللي اسكد اينا عربوا الله الله ديا حولها كالي مركا ما هرادانا ما كولي لودانا ما ايه هراريه دوحا صبانا دلتلاد ايه هراريه دان لكن مركا اسكبر واقسين ان معيسين مصو صاران عربا ايجا الله بدا تشرب مكة لقرنيسين محالة المامة يا كان ده دي وحلاش غي الدين تي هدو هلاي هدانو هلين واسكمت آيات كحبو مكرين آيات كانوا هيي الذي وطل عليهم نبأ الذي آتيناه آياتنا بأي لهيني آيات كل سي يكو كل هدي الواخر يا من نوح مكرين يسو بس على حكى لك الدورت إذن وذات كتاب حورة يوايا الكتاب حورة والهلية يويل يرو كتاب حورة تد دين تو داي لفظو داتو اما قيمه هادو كدور بدا قيمه هادو نويغا سو قيد ما نبقو عليه الصلاة والسلام وحو تلمامي انا ايمان دوران صحابة دي سو الله اللي يبو حلو وحا راعي دونتان ودوين كي كوي دين كوه الرئيي ايا تاكا تاكا ايا دون راعي دونان حتى هادي قد مسلو غالي غالان واكدب غالي سامبو نبو كوي حديث كان رواية كاقار كدو حكوي دا دين يا رسول الله اليهود والنصارى قال فمن روايات كلنا وحكوا له هذين الروم والفرس قال فمن النبي كويدي ما يهود وحنا ما وحنا نصدا وراعنا وحكي يا بني يجو الدين تي يا حقي هاي
إنه كلهم يدونان هو واحد غريبة قف حقي أرقية إنه دين عمره مركز صحابته واحد قادم وعين ما دين تنور لي من أنا في يوم البصي سنة يساتن أيام وسكجنا قاعد يدونان وقاركينا وما يهودي نصارى راعينا مركز يقول بقول فما ياكله مركز أنا واحد هذين مروم يفرس من راعي دونا فما بقول ياكله إمام ابن الحجر في فتح الباري مركز التلمامي يا حديثنا وحليه هاي قضايات كقصة أبسن تدين كنا علل التدين كي كود عي يهودي نصارى كود عي وضلا صمر سن بدعودي خرافات وحودي وحي قصة أبسن قضايا الدنوية يا مامول يا دولة نمية كونا روم يا فرس بن راعسة كوحلة المامية مسلمين إيمان دونتو أو دين تو دكفي دنوبي دونا قارنا حق السياسة دي دقالة يد سعى عالم الإسلام وكسويني سو كتاب كلام حورين وباب كله كي وسترنكو مالغاتا يدى الروم كوا يوا كوانوني الروم يبير شيا راعي سنبال ايدي مركي باباب كا تشوكتو مركي باباب كان كالي تشوكتنا اليهود والنصارى والراعي سن نبقى عليه الصلاة والسلام وسيشيغي محال الله سيشيغي إن لينو قدقو في سورة مريم إلى أنبياء بضا مكاكا ورمية يا صالحين مريم إيو أيا إلهي كورمية مركي كوا لغا صور رمي أي إلهي اسكو الجمعية وحولي أولئك الذين أنعم الله عليهم من النبيين من ذرية آدم وممن حملنا مع نوح ومن ذرية إبراهيم وإسرائيل وممن هدينا واجتبينا إذا تتلى عليهم آيات الرحمن خروا سجدا وبكيا جروب كاين تلت المامي أنبياء يا صالحين تيه وحاصر دن له وحالي لوكو إلهي يستادي لغو أخرية أر سجود إلهي رميه يقو أويه لكن كوحك على الله تلمام كوحك لو الدين تؤكتو دكو خفيفتي فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلغون غيا إلا من تاب وآمن وعمل صالحا فأولئك يدخلون الجنة ولا يظلمون شيئا كوحك قدال مريبا إلهي كوحك له كوحدا كلام حو على مضى صلاة لضيعه إيا نفت وحيدون سولس كراعه كوحد الدين تكلم طي وهو على مضى ضيع صلاته اما وقت جديان لتكنينين اما يدوردان ولا اسكيكت جاي اما ويسادة دي ولا حمية اما شيء ضيع صلاته ايا وحكا له على مضى ابا ليلي نفت وحيدون سولس كراعه سوق اسكجر اسكزي ليس خبر اسكعب ربادة قادو حولها بوب بنت الشيك وعادون طبا ولاق وحصوا على مدى إلهي لي كواسي با إلهي لي النار بيجري دونا عدي طوبات كنت إيمان لغاها لي عمل صوبة لغاها له كوا إلهي وودم دافي أبو لي جنة قليا أيها الحبة وحين لاني مارك بلشادو ويلومي كارتا قفكو رو ولومي كارا إساقو حتى الدين قران يولومي كارا لكن سوء إلى لي وحيو باهن يهي إنو دينتي سنة أقونو ياشو دينتي سنة داتكو ويارو إساقو نطبقو أو كنقمو إلهي حرير كي سنة إنو حوجيو وإنه دوغا تاجالن جسكا كاهوري مانايا تطبطن الربين كلو ميانيني جيران وانتا دوني دانا دي كنوشين إلحادكو ودين ديما كميدو كرسي دي حوارو لديان كرسي كليين أنبيان ويليين دي كل مبشرين تطكو ويريا وفافنا يا شكول لكو فافي وهلكا كو فافي جرايد كو فافي يعني حتى بس كي نان عصبادين على قوقري تشري إلهي ما تشري اسكتمو إعلان قول العكتة بحين إساء وحا صعدن إلهي وحولي ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق إن بدنوا أهل الكتاب كم دباء إلهي وحي الربان إنه قال لما يدين عليان إيمان كين الدبادي ولبا إيقو قرن إينا حق سوغنتهين حسدا من عند أنفسهم إذن كواسين واجران قروب بن آدم والشياطين والربائن الظلمطانة واجران با إله إليه سبحانه وتعالى معنكو سوكو بي إلهي قرآن كماركو كور رمي وكتل مامي وأنزلنا إليك الكتاب وأنزلنا عليك إلهي مركو في سورة آل عمران تلمامي القرآن لسؤدة شيء آيات محكمة ده يكون متشابه له كوا في قلوبهم زيغ
وحي راعي أن بالا يدي وحي تشابهي وحمباركوا علم قال إلهي سبحانه وتعالى والراسخون في العلم يقولون آمنا به كل من عند ربنا وما يذكر إلا أولو الألباب ربنا لا تزغ قلوبنا بعد كوا علم بيديكي يهو حوالين وحي حق قال لك يمرنا ورمينا وحاني كدو عيسانا يا نولين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك الرحمة إنك أنت الوهاب إله يوم تأدنا هنوني سيكدب قلبي غيغا هو يعني إله أنت أدنهار ونشكدب إذن إله هنا ترسارو بريدي سنبضي تشالنج كارا كهورتك هدا داركتين آني كوصورتك غلا هينا تشالنج كي كلا سمعين كاريسا يردو الكاقي يودن كاقي قبو صلى الله على محمد وعلى آله وصحبه وسلم الحمد لله رب العالمين